السلام علیکم کلیں راج۔ کلیں راج وش و سلامت باتے، وشیں نگیرہ باتے۔ مرچی مئے سفر صادق البلوچی ءِ۔ ما روگاں کیچا۔ ادا صادق سرا۔ واجہ اے دوئیں سنگتاں دوشی منی واب ہراب کتا کہ ما 7 بجا کائیں، ما 6 بجا جان ششتا، نماز وانتا۔ اے سنگت زور ما وابا پاد کتگاں۔ ما قانون کتا، پتا گوشتا 8 ءَ رئیں۔ ہاں۔ من کہ روشی ابا گوشتا 7:30 ءَ رویں، تو بولو ولی دبگو 7 ءَ رویں۔ اڑے زالے، تئی پروگرام، دروگ بندی، تئی پروگرام۔ ہاں، ہاں، سنگتاں شما وت فیصلہ بکنے، منی گنا ظلم بوتا۔ چوک پجرا پاد اتکگاں، اسکول ءَ روگاں، بلے اے واجہ وابا۔ بے روزگار بھئی، انگا جنتی واب بھئی، ہچ سدا نہ دنیا ہے۔ اب سو صاحب واجہ صوبہ وتی گاڑی ءَ صاف کنگا ایں و مارا با انشاءاللہ دیر۔ بلوچ ءِ لہتے پجاراں چوٹ اور مچ، بلوچ ءَ گوں مچ اور بچ۔ چی شو شما؟ دگہ مئے پاسنجرے بھئی، مئے گیٹ ءِ دپا اوشتاتا، حضرت بلال صاحب ایں۔ سیٹ ہم دائیں۔ صادق بلوچ لک منت کہ مارا کلات کا پکوڑا ہی وارینتے۔ واجہ تئی لک منت۔ اچھا تو کجا مال لگائے؟ رو صادق کاراں۔ تربتا واجہ شاپور دیما یلہ ایں صادق۔ جی جا بھائی۔ سگیر کجا روگا سگیر؟ شاپور، ہاں۔ ہاں، ٹھیک۔ واجہ پارٹی زرتا انگور۔ ہاں، شما تو بند کتا؟ اڑے۔ آؤ بلے، ورتے۔ ورانے کنے، ہاں؟ ورتی کا ڈیگیا کنے۔ بیا پچکا۔ واجہ مہربانی، واجہ مہربانی۔ Thank you. اڑے، منی چوشیں۔ منی جاگہ چوشیں۔ پشتا نبی۔ بلے دیم آیا۔ ہر کجا تی خیال بدارے گو مارنو بدی اجازت، ولے کوٹے ما زمین چارتا، ما ادا ما مسجد نماز وانتا، آ واجہ کرا ما سامان زرتا۔ نو دگہ چی بلوٹے شما، نو بس ایں شما انچو چارا۔ آخر رندا انگا سنگتاں شکل شما پیش دارا۔ صغیر جانی، بلال جانی۔ بلال جان سلامی بدے پارٹیا۔ ایوا۔ ایشی شما وت زانے بازی بدانتے دیرگی منی ہمراہی۔ ہاں، چونی بو؟ ایشی ہمیں یاد ہے، سک خرابی۔